السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ ساݙی ویڈیو بݨاوݨ دا مقصد ہے جو کوئی مقصد نہیں۔ دوستیں کوں کھلواوݨ دا۔ اڄ اساں ڈس موڈ تے ودوں، ساݙے ݙیکھو، اکھیں ݙیکھو، ساݙا جیڑھا نا کپڑے، کوئی لباس، کجھ شے کائنی، دل مونجھا تھیا ودے اڄ، پتہ نہیں سمجھ کنوں ٻاہر ہوئے۔ اے خان صاحب جیڑھا گھن آئے، اے نال اے ݙیکھو۔ بھلا اے ݙیکھو، اے چاہ ہی وے۔ سنگت، تہاکوں ہک میں ڳالھ ݙساں چا، ساݙی ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے جو دوستیں کوں ٻیلی کھلوائی رہوں، خوش کیتی رہوں۔ تساں ویڈیو ساݙی ݙٹھی کرو، لائک کیتا کرو، کمنٹ کیتا کرو۔ سردار حاجی اللہ وسایا عرف جیڑھا نا سیف اللہ خان۔ اچھا، بھاویں پریشان ہو تو آپ کھلوائی رہسوں انشاءاللہ۔ اچھا دوستو، تہاکوں ہک ٻئی میں ڳالھ ݙساں چا، ایندی چھوٹے ویلے دی۔ چھوٹے ویلے دی ڳالھ کیا ݙساں تہاکوں، مطلب ڳالھ دا اے جیلے سعودی عرب ویندا پیا نا، اے ہݨ 6 سال لا آئے۔ 6 سال دے عرصے دے وچ ایں ادھار رکھوا تے اتھوں۔ کل تے لئی ٻیٹھا 10، 15 کروڑ کمایا، لیکن حال ول جیڑھا میکوں رات اصل ہی ݙتے نا، او ہݨ پتہ لڳے جو اصل ماجرا کیا ہا۔ اے مارکا ساریاں ڳالھیں تساں چھوڑ ݙیو، جیڑھا کجھ آکھے ٻیٹھا ہݨ حال تہاکوں ایہو ݙیسی، ݙسی ادا۔ سنگت ڳالھ ایویں تساں سمجھو جیویں۔ کل آلا پیا 10، 15 کروڑ تے فلان تے ڈھینگ۔ اے آپ آکھے، میں اپݨے منہ نال آکھے۔ 40، 50 آکھے۔ میں 30 کروڑ آکھے۔ ہاں، تاں 30، میں آکھے 10، 15۔ لیکن کشا سارا کوڑ ہی۔ ہے نہیں، ہݨ تاں کیا کریندے ودو؟ اے چاہ پیوݨ آیوں سئیں۔ ولا۔ چاہ پی کے ٻیٹھے رہ ڳئے، ہݨ انشاءاللہ کوشش کردے پیوں۔ میں تے ولا نویں ڳالھ سݨی ہے۔ جی بس۔ اچھا، تھیکڑیاں دے ڳتے چݨدا ودی۔ او مجبوری ہے، چݨݨیاں پوندے۔ شاپر چوکے کٹے کیتی ودی۔ دکان بھری لاتی۔ اچھا، سعودی عرب دا حال تیرے کیا اتھاں، مطلب، کہیں کم کیتی، اتنا عرصہ لئی، رونا ایویں کر۔ سعودی عرب جتنا بڑا ودے، جتنا روندا ودے، ہر ویلے 24 گھنٹے۔ او ڳالھ کوں چھوڑ، ہر کوئی روندا سی، توں اپݨا حال ݙے۔ میں رونے پر میں رونا ودا پیا۔ کݙہیں کلھے ٻہہ تے دل نال رونا، ایویں کوڑ نہ ماری۔ کلھے موقع نہیں ملیا۔ کوئی نہ کوئی ہوندے پیا۔ اچھا، میکوں اے ݙس، اڄ کل روٹین اتھاں ٻئی تھی کھڑی ہے، میں سݨے۔ روٹین تو نہیں ہے، زبردست۔ اڳے اڄے جیڑھا نا مہمان نوازی کردے، ہݨ ویندے ٹکر کلھے کلھے کھا۔ ہک ٻیا بندہ ہی حمام لک۔ کیوں؟ بیمار آ ڳئے، پیسے کنا۔ او مارکا، اے حال ہے وے۔ مہمان اڳے آندے خدمتاں دی یار، ہݨ مہمان جو ہے نا، حمام لک۔ پیسے جو کنا، جوان لکیا پیا شدا دار کر۔ توبہ، توبہ۔ اچھا، ہݨ میکوں اے ݙس، سعودی عرب دی کھٹی جو کوئی کار، کوئی موٹر سائیکل، کوئی ٹریکٹر، کجھ گھدی وی؟ بالکل گھدے وے۔ کیا گھدی؟ ہک جی ایل آئی ہے، ٻیا ہک ہونڈا کھڑے، ݙکھا لی۔ اے پرو والا؟ اچھا، جی ایل آئی کتھاں ہے؟ جی ایل آئی میں چھوہر گھا کپݨ ڳیا۔ گھا کری تے میرے نال۔ چوکھے ڈنگر چلی پئی۔ پرائیویٹ جناور ہے بس۔ اچھا۔ ٹوکے دی مشین لئی پئی؟ نہ، سولر پلیٹ ہے۔ سولر پلیٹ گھا ٹکے کیا؟ ہاں، موٹر لڳدی ہے نا، ولا اتے۔ ولا، او کوئی پمپ شمپ ہی لائی پیو۔ ہاں، ہک لوٹر ہے بجلی والا، پلیٹ ہے۔ کوڑ نہ مارے، میں تے سݨے گھا ہی روک لوکیں دا چوری کر۔ اے تاں بھوت ٻدھی ٻیٹھی توں۔ ہݨ تک ایویں دھپ ضائع تھیندی رہ ڳئی، پیسے اچ بھرے پلیٹیں دے۔ اچھا۔ ہݨ دھپ دے پیسے وصول تھیندے پئے۔ اڳلا پراسس کیا ہے تہاݙا؟ اڳلا کوئی پتہ نہیں، اللہ خیر کرے انشاءاللہ۔ اے ٹریکٹر میݙا آندا بھی ہل مار۔ اے تہاݙا ہے؟ جی، اچھا۔ مارکا کوڑ ہے وے۔ او تے ہل ماریا، ولیا آندا۔ اچھا، ہݨ ڈرائیونگ آپ جی والے دی کریندو یا ڈرائیور کھڑائی پیو؟ نہ، نہ، میں کہیں کہیں میں چلیندا، میں موٹر سائیکل چلیندا، کار میں چلا چلا تھک پیا۔ اچھا، تہاݙے اتھائیں کار گھنݨ دا، نہ گھنݨ دا پتہ اتھائیں لڳدے۔ جی، جی۔ تساں جی ایل اے آپ چلیندو یا جیڑھا ڈرائیور ہے تہاݙا؟ میں تاں کہیں کہیں ویلے چلیندا، چھوہر گھاہ شاہ کپیندا کہیں ویلے۔ اچھا، میکوں اے ݙسو، ٻاہندے اڳوں پچھوں؟ میں ڈگی ٻاہندا سئیں۔ اے کوڑ۔ سردار صاحب، کل ہیں ٹائم ولا ویڈیو بݨیسوں انشاءاللہ، اے تہاکوں کھلوا کے ݙیسے۔ اے اللہ وسایا حاجی سیف اللہ عرف اللہ وسایا ایہو جوان وے۔ ایں کولوں قطرہ بچ تے رہوائے۔ اے ٻہوں کھلݨا ہسݨا جوان ہے، دعا منگدا اللہ کرے مرے نہ، اے مر پیا تے اساں مر ڳیوں۔ موت اللہ دے ہتھ ہے، باقی او تے پکی ڳالھ ہے، جیندے چوڑا تے نہ ݙے توں بندے۔ کہیں دے پچھے نہیں مردا۔ سب شے ٹھیک ہے، ایندی ہک خامی ہے۔ ہاں۔ او تہاکوں سمجھ نہیں ݙیندا۔